الیکٹریشن ہے، اپݨے نال کریندا پئے نا۔ اچھا، سارا مطلب او سنبھال گھدا۔ کاریگر۔ الله أكبر، الله. السلام علیکم، میں تہاݙا اپݨا میزبان طیب علی تے تساں یوٹیوب چینل تے پئے تھل ویو۔ ناظرین، اساں ایں ٹائم ویندے پئے ہیں محمد شہزاد عرف ویلا منڈا دی ملاقات تے، تے انہاں کنے اے پچھسوں کہ انہاں دی کوٹھی وچ الیکٹریشن دا کم کون کریندا پئے، الیکٹریشن دا کم کون کریندا پئے۔ اے انہاں کنے سوالات ہوسن ساݙے کوئی چاچو صادق نال، اساں پچھسوں انہاں کنے۔ تے کیونکہ ملک رضوان آپ بھی ہک الیکٹریشن ہن تے ہک مشہور یوٹیوبر بھی ہن، تے اے ساری تفصیل انہاں کنے پچھسوں۔ تے جلدے ہیں ویڈیو دی طرف، انشاءاللہ ولاگ اچھا ہوسی۔ تے اگر تہاکوں ویڈیو پسند آوے تاں لائک، کمنٹ، شیئر، سبسکرائب ضرور کریسو۔ جلدی راہسی، گپ شپ بھی لیسوں۔ تے انشاءاللہ جلدے ہیں، ولاگ شروع کریں۔ تہاکوں نظر آندی پئی ہوسی کوٹھی، اساں پہنچ چکے ہیں۔ ساݙی گاݙی کھڑی ہے، میرے دوست کھڑے ہن تے انہاں دی بیٹھک وچ اساں تقریباً آ ڳئے ہیں۔ ہݨ چاچو دا انتظار کریندے ہیں، او وی پہنچݨ والے ہن۔ لیکن اے پچھدے ہیں کہ مطلب اے جیڑھا گھر وغیرہ، کوٹھی وغیرہ تیار تھیندی پئی ہے، تے ملک رضوان آپ وی تاں الیکٹریشن ہن، تے ایں گھر دی وائرنگ وغیرہ یا الیکٹریشن دا کم کون کریندا پئے؟ ایں گھر دی وائرنگ دا کم او ملک رضوان کریندے پئے؟ جی، جی، اپݨے کیونکہ آپ جو الیکٹریشن آپ الیکٹریشن ہے، اپݨے نال کریندا پئے نا۔ اچھا، سارا مطلب او سنبھال گھدا۔ کاریگری نال رائی پہ کم دا رش ہے۔ اچھا۔ جی، جی، بندے ٻئے اوندے کول ݙو ہن۔ صحیح ہے، مطلب جیڑھا ایں کم سارے کوں سنبھال گھدا۔ جی، جی، جی۔ او بھلا صرف اے سامان گھن آندے، اڳوں فٹنگ وغیرہ اے آپ کرے، جی، ملک رضوان۔ بالکل۔ صحیح۔ ملک رضوان واپس ول کتنے وڄے آسی؟ رات دی آس ہوندے نا؟ ہوندا بیٹا بجلی والا ݙیکھو رات 10 وڄے آ ویندے، ہݨ آ ونڄے کہ کم اتھاں جو کتھاں مل ڳیا سی۔ اچھا۔ ول تاں اوں ویلے ٹھک کریندے۔ نہ تاں ول کݙاہیں ہویا تاں بھاویں راتی 10 وڄے دمی کوئی ولدا نہیں۔ ول ٹائم ݙے گھندے جو یوٹیوب کوں وی تے او دکان کوں وی۔ او اپݨا ٹائم ٹیبل بݨا کریں تے وچ ودا راہسی، ایں واسطے تاں کاریگر رکھے۔ اچھا، تے اے ملک عمیر مطلب سکول ہی تھی آندے، ویڈیو وغیرہ ہی بݨا گھندے؟ اے اپݨا میں کہا آمدن تاں ہݨ چنڳی تھی ڳئی ہوسی کہ شکر تے الحمدللہ۔ کیتی ہے۔ جی۔ تے محنت کوں رنگ لڳے اڄ۔ تھی ڳئی۔ بس توں کم نہ کر۔ محنت کریندا تاں کائے نہیں۔ جی۔ خرچہ وی ݙسدا، اپݨے شوق دا وی ݙسدا۔ ہاں۔ بس، گݙے ݙسیندا پیا، شہزاد ݙسیندا پیا کہ میں ابے کوں آکھیا بھئی اے کم چھوڑ ݙے ہݨ۔ جی۔ تے ابا آہدے ہݨ میرے کول ویلا نہیں ٻیٹھا ویندا، کیونکہ اے کم دے عادی ہیں۔ جی۔ تے اس وجہ توں اساں محنت مزدوری دے شروع توں عادی ہیں، اساں ایں چیز کوں تاں پہلے مد نظر رکھدے۔ جی ہاں، بالکل صحیح۔ تہاݙا کھڑے نہ پائی کھڑے۔ اچھا۔ مہینے۔ اے ہݨ میلے تے ڳئے ہیں؟ اتھاں نور شاہ تے لئی؟ نہ۔ نہ، اے وچوں ہݨ ویڈیو بھیجی پئی ہئی اٹھاں دی کہ او اتھاں ہی ہے۔ او نہ، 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 سئیں، او روہی ہے۔ روہی، روہی چلے ڳئے؟ اصل سئیں ڳئے سی نا۔ اچھا، کتھے ڳئے؟ جی، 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 او روہی ڳئے سی۔ میلہ اتھے ہی بݨایا نے۔ اے نا۔ جیڑھے موقع شادیاں تہاݙیاں۔ جی۔ اوں موقع اتھے میلہ ہا اٹھاں دا۔ اچھا۔ اے وچ مری کینی ڳیا ول ویندا جو تیاری کریندے کھڑے ہاسے، ول اینوں کم جو پچھوں ساتھ دے تر پئے، مطلب اپݨے گھر دی فوتگی چھوڑی ٻیٹھے۔ ہاں۔ ناظرین، ساری مصروفیات، سارے کم، اتھاں سارا ٹائم we اپݨے ماشاءاللہ اعلیٰ جئیں تے اچھے جئیں کوٹھی کوں ݙیندے پن، کیونکہ باقی مصروفیات وی چھوڑ کے سارا ٹائم انہاں کوں ݙیندے پن کہ محمد شہزاد دا تساں اے وی تہاکوں ݙسیندا ونڄاں کہ انہاں دا مری ونڄݨ وی اس وجہ توں کینسل تھی ڳیا۔ باقی شاپنگ وغیرہ کر تو کر آئے ہن سارا کجھ؟ جی، جی۔ ونڄݨ دی؟ او ساری کر آئے ہن تے بس او سر میں کہ بھی آلے کئی جڑے کھڑو تاں کوئی فائنل کراں گے۔ ہاں۔ بس کھلی رکھ کے ہی میں جو جی ہاں۔ بس او شاپنگ وغیرہ وی مکمل تھئی پئی ہے، ہر شے فائنل تھئی پئی۔ اس وجہ توں نہیں ونڄ سڳے کیونکہ کوٹھی دا کم سنبھالݨا ہوندا ہے۔ ہک ملک رضوان تھی ڳیا، ملک شہزاد تھی ڳیا، سارا کم ایہو ہی سنبھلیندے کوٹھی کوں۔ باقی ملک عمیر دی حالی پڑھائی چلدی پئی۔ کیڑھی کلاس وچ ہے ملک عمیر؟ پنجویں، پنجویں۔ پنجویں وچ؟ اچھا، سکول کیڑھا ہے؟ اے 555۔ او جیندا بورڈ لڳا کھڑا ہے چوک؟ جی، جی، جی۔ اچھا، صحیح۔ او گجران؟ نہ، نہ جی۔